ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2023-يىل 3-ئاينىڭ 15-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بۇ سىم بىلەن ھەپىلىشىپ تۇرۇشۇم، قولىڭىز تېگىپ كەتسە ياكى پۇتىڭىز دۆسۈلۈپ قالسا، گاژىلدايدىغان ئاۋاز شۇنىڭدىن كېلىدىكەن، ۋەتەنداش. شۇڭا ئۇنىڭغا دىققەت قىلمىسام بولمايدىكەن. 3-ئاينىڭ 15-كۈنى ھەپتىگە چارشەنبە. لېكسىيەلىرىمىزنى سۆزلەپ بولدۇق. ئەمدى مۇھىم تېما ۋە سىز دىققەت قىلىدىغان، بىز دىققەت قىلىدىغان مۇھىم تېما، رەئىس شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلىدۇ. قاچان؟ ۋاقىت ئېنىق ئەمەس. بۇ توغرىدا ياكى تاسىسى روسىيە تەرەپتىن ياكى شىنخۇاشى تەرەپتىن، جۇڭگو تەرەپتىن ھېچقانداق بىر پىكىر بولمىدى. پەقەت زىيارەت قىلىدۇ. نېمە دەپ زىيارەت قىلىدۇ؟ قايسى ماۋزۇلاردا سۆزلىشىدۇ؟ نېمە، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن نېمە دېيىشىدۇ؟ بۇ توغرىدا ھېچقانداق گەپ يوق. ئەمدى تۇيۇقسىزلا تۈنۈگۈن بۈگۈن ئوتتۇرىغا چىققىنى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن، پىرېزىدېنت جو بايدېن رەئىس شى جىنپىڭ بىلەن تېلېفوندا سۆزلىشىدۇ. قاچان؟ بۇنى ھەتتا پىرېزىدېنت جو بايدېن ئۆزى ئېيتمىدى، پالانى كۈنى دېمىدى. ھەتتا ئاقساراينىڭ دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى جاك سالىۋىنمۇ مەۋھۇم پىكىردە، مەسىلەن، قۇرۇلتاي، ئىككى قۇرۇلتاي ئاخىرلىشىپ، جۇڭگو ھۆكۈمەت ئەربابلىرى ئوردىغا جۇڭنەنخەيگە قايتقاندىن كېيىنكى مەلۇم ۋاقىت ئىچىدە پىرېزىدېنت جو بايدېن رەئىس شى جىنپىڭ بىلەن تېلېفوندا سۆزلىشىدۇ. نېمە توغرىدا؟ بۇ توغرىدىمۇ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋىن بىر نەرسە دېمىدى. شىنخۇاشى بىر نەرسە دېمىدى. روسىيە تاسىسى ئاگېنتلىقىمۇ بىر نەرسە دېمىدى. مەن بۇنىڭغا ھەيران، ۋەتەندىشىم. ئەمدى ئارىلىقتا پىرېزىدېنت زېلېنسكىي، ئۇكرائىنانىڭ پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن رەئىس شى جىنپىڭ تېلېفوندا سۆزلىشىدۇ دېيىلدى. بۇنىڭغا پىرېزىدېنت زېلېنسكىينىڭ قانداق جاۋاب قايتۇرغانلىقىنى مەن ئىككى كۈندىن بېرى تور بەتلىرىدە ئۇچرىتالمىدىم. لېكىن شۇنداق دېيىلدى خەۋەردە. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشۈپ بولغاندىن كېيىن پىرېزىدېنت زېلېنسكىي بىلەن كۆرۈشەمدۇ رەئىس شى جىنپىڭ ياكى ئۇنىڭدىن بۇرۇن كۆرۈشەم، بۇ ئىككىنچى گەپ. ھازىر مەيەردە بىز سىلەرگە يەتكۈزدۇق. ماشاڭ شىنى ماجۈ دېدىكى، پىرېزىدېنت جو بايدېن رەئىس شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلىشتىن بۇرۇن كۆرۈشىدۇ. ئەمدى باشقىلارنى كۆرۈپ ئۆتتۈڭلار، باشقا گەپلەرنى كۆرۈشىدۇ. ھازىر ئىككى خىل كۆرۈشۈش. بىرى موسكۋادىن قايتىپ كەلگەندىن كېيىن كۆرۈشۈش مەلۇم بىر ۋاقىتتا. بەلكى ئۇنىڭدىن بۇرۇن ياكى رەئىس شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلىشقا، زىيارەتكە بېرىشتىن بۇرۇن پىرېزىدېنت جو بايدېن تېلېفون ئارقىلىق رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشىدۇ. بۇ يىل 2-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بېيجىڭنى زىيارەت قىلىدىغان چاغدا، جۇڭگونىڭ جاسۇسلۇق شارى مەسىلىسى ۋە بۇ شارنى ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئۇرۇپ چۈشۈرگەنلىكى مۇناسىۋىتى بىلەن دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بېيجىڭ زىيارىتىنى ئەمەلدىن قالدۇردى. شۇ ۋاقىتتا بىز بىر گەپنى قىلغان ئىدۇق. ئېسىڭىزدە بار، ھۆرمەتلىك ۋەتەنداش، نېمە دېگەن ئىدۇق؟ مەسىلەن، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بېيجىڭنى زىيارەت قىلدى. بۇ زىيارەت موسكۋانى زىيارەت قىلىدىغان رەئىس شى جىنپىڭنىڭ موسكۋانى زىيارەت قىلىشىغا تەسىر كۆرسىتىدۇ دېگەن ئىدۇق، ۋەتەندىشىم. كېيىن بۇ زىيارەت ئەمەلدىن قالدى، لېكىن ميۇنخېن خەلقئارا ھەم نېمە، خەلقئارا بىخەتەرلىك يىغىنىدا 2-ئاينىڭ 17-كۈنى، 16-كۈنى ئەتراپىدا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بىلەن جۇڭگونىڭ دىپلوماتى ۋاڭ يى قاتتىق، ياكى تەلەپپۇزدا قاتتىق بىر ئەلپازدا كۆرۈشتى. بۇ يەردە نېمە دېيىلگەنلىكى سىزگە مەخپىي، بىزگە مەخپىي، ۋەتەنداش، ئىككى دۆلەت رەھبىرى. بىراق بېيجىڭگە بېرىپ، رەئىس شى جىنپىڭنىڭ موسكۋانى زىيارەت قىلىشىغا تەسىر كۆرسىتىدىغان دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بېيجىڭ سەپىرىنى ئەمەلدىن قالدۇرۇپ، ميۇنخېندا 2-ئاينىڭ 17-كۈنى جۇڭگونىڭ دىپلوماتى ۋاڭ يىغا تەسىر كۆرسەتتى دېگەن گەپ. ۋاڭ يى 20-كۈنى موسكۋادا زىيارەتتە بولدى. دېمەك، رەئىس شى جىنپىڭنىڭ موسكۋادا زىيارەت قىلىشىنى سۆزلەشتى، يول تۈزلەندى، ئېچىلدى. شۇ ۋاقىتتا ميۇنخېندىكى، ميۇنخېن شەھىرىدە دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ دىپلومات ۋاڭ يىغا كۆرسەتكەن تەسىرى موسكۋادا سۆزلەندىمۇ قانداق پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن ياكى رەئىس شى جىنپىڭنىڭ موسكۋانى زىيارەت قىلىشىغا تەسىر كۆرسەتتىمۇ قانداق؟ بۇ جەريان شۇ يول بىلەن، شۇ يول بىلەن شۇ يەردىلا قالدى. شۇ يول بىلەن ۋاقىت تەرتىپىدە بىزنىڭ ئالدىمىزدا ئۆتۈپ بولدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن رەئىس شى جىنپىڭ بىلەن تېلېفوندا كۆرۈشىدۇ. ما شاڭشىنۋېن دېدىكى، رەئىس شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلىشتىن بۇرۇن تېلېفوندا كۆرۈشىدۇ، پىرېزىدېنت جو بايدېن دېدى ھازىر. ئاجايىپ مۇرەككەپقۇ، ۋەتەنداش. ئىشلار ئاجايىپ مۇرەككەپقۇ. مەن بۇ كۆرۈشۈشتىن رەئىس شى جىنپىڭنىڭ موسكۋانى زىيارەت قىلىشىنى تەسەۋۋۇرۇمغا ئېلىپ كەلگەن پىكىرلەرنى ئېيتىپ بېرەلمەيمەن سىلەرگە ھازىر، ۋەتەنداش. چۈنكى بۇ ئەمەلىيلەشمىگەن، رېئاللىققا ئايلانمىغان پاكىت ۋە ئۇچۇرلارنى سىلەرگە سۆزلەپ يۈرسەم، بۇ بولمايدۇ ئەمدى تەسەۋۋۇردىكى نەرسىنى. بەزىدە سۆزلەيمىز، قېلىپ قالماي، ما تەسەۋۋۇرۇمغا مۇنداق كەلدى دەۋېرىمىز. ئانالىز بىلەن تەھلىل شۇنداق باشلىنىدۇ، شۇنداق داۋاملىشىدۇ. لېكىن بۇ سەزگۈر مەسىلىدە بىر نەرسە دېيەلمەيمىز جۇمۇ، ۋەتەندىشىم. ھەي، ۋەتەندىشىم، سىياسەت مۇشۇنداق نازۇك. ئەمدى، مەسىلەن، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بېيجىڭنى زىيارەت قىلغان بولسا، رەئىس شى جىنپىڭنىڭ موسكۋانى زىيارەت قىلىشىغا تەسىر كۆرسىتەتتى. بۈگۈن ئەمدى ئۇ ئاشمىدى، تارىخقا ئايلانمىدى، رېئاللىققا ئايلانمىدى. بۈگۈن ئەمدى پىرېزىدېنت جو بايدېن رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشىدىغان بولسا، رەئىس شى جىنپىڭنىڭ، تېلېفون ئارقىلىق كۆرۈشىدىغان بولسا، رەئىس شى جىنپىڭنىڭ موسكۋا زىيارىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ مەسىلە مۇشۇ يەردە. بىز باشتىن ئاخىرى سىزگە سۆزلەپ كېلىۋاتىمىز، ۋەتەندىشىم. ھازىرقى دۇنيادىكى ئۈچ بۇرجەك. بىرىنچىسى ئۇكرائىنا ئۇرۇش بۇرجىكى. رۇسىيە تاجاۋۇز قىلدى. ئۇكرائىنا ۋەتەن ئۇرۇشى قىلىۋاتىدۇ. ئىككىنچىسى جەنۇبىي دېڭىز ۋە تەيۋەن بوغۇزى، تەيۋەن مەسىلىسى. ئىككىنچى بۇرجەك. ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسى، سويقىرىم مەسىلىسى، ئۇيغۇرىستاننىڭ يەنە نېمە؟ شۇنداق، تارىخىي، تارىخىي، تارىخىي جەريانلىرى، تەقدىرى ۋە ئۆتمۈشى ئۇيغۇرىستاننىڭ. بەلكىم مۇشۇلار ھازىرقى كۈندە ئۈچىنچى بۇرجەك ئۇيغۇرىستان مەسىلىسى بىلەن ئېيتقاندا، ھازىر خەلقئارا ۋەزىيەت مانا مۇشۇ مومېنت، مۇشۇ ۋەزىيەت ئىچىدە تۇرۇپتۇ، ۋەتەندىشىم. ئىشلار مانا مۇشۇنداق تەرەققىي قىلىدۇ. ئەمدىلىكتە ھازىر ماركو روبىيو سېناتور نېمە دېدى؟ ئۈچىنچىسى، ئاۋۋال بىرىنچىسى دېدى. دىققەت، جۇڭگولۇقلار دېدى، بىز جۇڭگو ئەمەلدارلىرى، ھەتتا دائىمىي ھەيئەت ئەزالىرىنىڭ ئامېرىكىدىكى توڭلاتقان، ئامېرىكا بانكىدا ئامانەت قويغان پۇلىنى ئاشكارىلايمىز. ئىككىنچى قېتىم ۋىرۇسنىڭ مەنبىيى ۋۇخەن، بۇ توغرىدا ناھايىتى جىددىي، ناھايىتى تېز ۋاقىت ئىچىدە ئامېرىكا دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزۈلدى، ۋەتەندىشىم. ئۈچىنچى قەدەم، بۈگۈن سېناتور ماركو روبىيو، مەن بۇ ئۇچۇرلارنى ئۆزەم توپلىغان، ئۆزەمنىڭ ئىشخانىسى توپلىغان ئۇچۇرلارنى، يېڭى ئۇچۇرلارنى يېقىندا ھەل، نېمە، يېقىندا ئېلان قىلىمەن، دېدى. بۇ گەپلەر رەئىس شى جىنپىڭ قايتا رەئىس بولۇپ سايلىنىپ، موسكۋانى زىيارەت قىلىدىغان ۋاقىتقا توغرا كەلدى، ۋەتەندىشىم. شۇ ۋاقىت ئەسناسىدا، شۇ ۋاقىت ھارپىسىدا بۇ گەپلەر ئوتتۇرىغا چىقتى. سېناتور روبىيو، سېناتور ماركو روبىيو قىلىمەن دېگىنىنى قىلىدۇ، ۋەتەندىشىم. ئىشلار مۇشۇ، ۋەزىيەت مۇشۇ. ئەمدى تۈنۈگۈنلەردىن بولغان ۋەزىيەت مانا مۇشۇ. ئەمدى قاچان رەئىس شى جىنپىڭ قاچان موسكۋاغا بارىدۇ؟ قويىمىز سوئالنى، ئاندىن پىرېزىدېنت، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن رەئىس شى جىنپىڭ بىلەن تېلېفوندا قاچان سۆزلىشىدۇ؟ نېمە توغرىدا؟ ما شاڭشىنبىنمۇ، ما جۈمۇ شۇنداق سوئال قويۇپتىغۇ. نېمە توغرىدا سۆھبەتلىشىدۇ؟ بىلمەيمىز. بۇ ئىككى دۆلەت رەھبىرى سۆھبەتلىشىپ بولغاندىن كېيىن، ئاخبارات ساھەسىگە چىققاندا، ۋەتەنداشلار، ئاندىن سىلەر بىلەن ئۇچرىشىمىز. سالامەت بولۇڭلار، ۋەتەنداشلىرىم.